ہݨ اساں آئے کھڑوں اتھاں طیب ڈرین دے اتے۔ اے جیڑھی تساں ݙیہدے پیو، اے ڈرینیج ہے۔ اے سردار محمد جعفر خان لغاری صاحب دا گھدا ہویا بیسیکلی منصوبہ ہا۔ اے تلے ہی ݙو ݙو لوگ ݙیکھو۔ اے ڈرینیج ہے بیسیکلی پہاڑی ندی نالیاں دے اتوں جیڑھا پاݨی آندے نا، او ایندے وچوں گزر کے تے ڈائریکٹ دریائے سندھ دے وچ ویندے۔ ایندے نال مسئلے حل تھئن لوگیں دے کہ اتھوں لوگ جیڑھے ہن ہر سال ٻݙ ویندے ہن، اتھاں فلڈ آ ویندا ہا، پاݨی آ ویندا ہا۔ اے کافی وݙا سٹرکچر بݨے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ تھوڑا جیہا ایندے وچ ٻئے پیسے رلا گھندے تے ڈیم بݨ ونڄے ہا، مطلب او پاݨی کم آ ونڄے ہا۔ ہݨ اساں جیڑھا اتھاں ایشو ݙیکھݨ آئے کھڑوں، او اے ہے کہ اتھاں ہک پل ہے، اے پل ہے، اے ترٹی ہے، پچھلے سال ترٹی ہے سئیں۔ 2022 دے وچ اے پل ترٹی ہے۔ تے اے ݙسیندن کہ ایں پل دے وچ ٹپدے ہوئے کوئی عارضی بندوبست کیتا ڳیا ایندے وچوں ٹپݨ دا۔ تے ݙو بندے او آہدن مر چکے نے ایندے اتے۔ او ڈھٹھن وچارے تلے، اے پتھر شتھر جیویں ݙیہدے پیو انہیں دے اتے لڳݨ نال او شودے جاں بر نہیں تھی سڳے۔ ہݨ اگر آ ونڄے ریاستی حوالے دے نال ڳالھ، ہک عام آدمی واسطے تے چلو کوئی چیز بݨاوݨ مشکل ہوندی ہے۔ ہݨ ہک ریاست کوں، ہک سٹیٹ کوں ایہو کم کرݨ دے وچ کیا مشکل ہے؟ کاؤنٹ کرو ݙو انسانی جانیں دی قیمت، انہیں دا ضائع تھی ونڄݨ۔ تے اے صرف لاپرواہی آکھ سڳدو، ٻیا اے کائنی کوئی ایندے اتے کھربیں روپے دے جیڑھے ہن فنڈز لڳدن تے او گورنمنٹ کوں دستیاب کائنی تاں بݨا نہیں پئے سڳدے۔ اتھاں کجھ دوست موجود ہن متاثر، جیڑھے ایں پاسے دے لوگیں دا جیڑھا ہے نا، آوݨ ونڄݨ آ، او متاثر تھئے، کیونکہ اے شارٹیسٹ وے ہے راجن پور کوں ڈیرہ غازی خان دے ملݨ دا۔ قریبی جیویں آبادیاں ہن، داجل ہے، اتھاں پہنچݨ دے واسطے انتہائی کم ترین فاصلہ ہے جتھوں اے لوگ گزر کے ویندے ہن۔ اے ہݨ 2022 کنوں معطل ہے، اتھوں نہیں آ ونڄ سڳدے۔ انہیں کوں او لمبا فاصلہ کر کے، طے کر کے تے ونڄݨا پوندے۔ ݙسیسو سئیں، اے پل ترٹݨ نال تہاکوں کیا مشکلات؟ مشکلات ایہے ہن، ساݙے ایݙے رقبے ہن، ایݙے رقبے ہن۔ ہاں۔ اساں جیڑھا نسے نہ اوݙے گزر سڳدے ہوں، نہ ایݙے گزر سڳدے ہوں۔ 2022 اچ ترٹی ہے۔ صحیح ہے۔ ݙو جاناں اتھاں ضائع تھی ڳئن، ݙو بندے مر ڳئن۔ اوئے ہوئے۔ حکومت دا کوئی اے جیݙا پیسہ نہیں لڳدا جو اے ہݨ ساکوں کم کر ݙیون۔ اڳے بندے کر ڳئن، او صحیح۔ کوں اللہ جنت جاہ ݙیوے۔ جعفر خان لغاری او بݨوایا ہا۔ ہاں۔ اے ساݙا کم تھیا ہا، ساکوں فائدہ ہی تھئن۔ ہاں۔ ول سئیں کوں آکھݨا، ہݨ اے جو ڈھائے پئی اے، اے کہیں نہیں بݨائی، کہیں نہیں جوڑی۔ کوئی توجہ کائے نہیں، کوئی حکمران کائے نہیں، کوئی کہیں غریب دا حل کائے نہیں۔ ہݨ تہاکوں ایݙے ایں زمین رقبے ݙو ونڄݨ واسطے یا ایں پاسے ونڄݨ واسطے چوکھا اضافی فاصلہ کرݨا پوندے، کتنا پندھ؟ ساکوں گھنٹے دا سفر کرݨا پوندے، پچاہ تے یا پواہ تے۔ اچھا، ایݙو یا اوݙو ونڄ ٹپسو، ہاں، گھنٹہ اضافی لڳ ویسی۔ گھنٹہ اضافی لڳ ویندے سائیکل موٹر دا۔ ایندے چ پاݨی آ ونڄے تاں اساں گزر نہیں سے سڳدے، او اوݙے کھڑ ویندن، اے ٻئے ایݙے کھڑ سڳدن۔ صحیح ہے، صحیح۔ اے حلقہ انتخاب اتھاں ہوندا کون ہے؟ ایم این اے کون ہے اتھوں دا؟ اویس لغاری، او اتھاں آندا اڄ تک کائنی، کݙاہیں اونکوں اساں ݙٹھا کائنی، ٹھیک ہے۔ او کنے لا آخر تک او اتھائیں الیکشن لڑدے، اویس لغاری، اساں اڄ تک اونکوں نہیں ݙٹھا او اتھاں آیا۔ صحیح ہے۔ کوئی کم منصوبہ ہک ہی کائنی کیتا، اے صرف جعفر لغاری مرحوم کر ڳئے، ہوندی وجہ کنے اے بݨی ہے، اے ہݨ ڈھہہ ڳئی ہے۔ پہلے ݙو نمبر سارا کم تھیا ڳیا، پل نالے ایویں نہ ڈھاندی ہے۔ آسمان ہے، اتھاں ݙٹھے پئے کوئی سکول ہے ساݙے پاسے؟ کائنا گودا، کشا کائنی۔ کوئی روڈ ہے اتھاں؟ کشا کائنی۔ بالکل۔ ایہا گوری لنک امدی پئی ہے، ایہیں دا جیڑھا ہے اتے او گٹیاں کیتی کھڑن، اے ٹیل خالی پئی ہے تھئی، رقبے بھر پئن تھئے، بالکل بندے پٹیندے پئن، او دروک دروک کھڑ تھئن، جا انہیں کوں ٻڑیندے ہن، جا انہیں کوں ٻاہر سٹیندے جی۔ مطلب اے اتلے پاݨی ناجائز پئی ویندے۔ تلابیاں تے او گٹیاں کیتی کھڑن، او جیڑھا ہے اتے لوڑھی کھڑن، اے شودے پٹ پٹ کھڑ تھئن، ہک ݙو ویلے تے رہ ڳئن، کہیں نہیں۔ اتھاں جے کوئی امدے تے او اوݙو ہی پیسے گھدی ڳئے، اوݙو ہی گھدی ڳئے، انہیں ولا شام کوں گٹیاں کر۔ یا اے اتھوں دے لوک شودے ٻݙ ویندن، یا جیڑھا اے جیڑھے ٻاہر پن، رقبے ٻاہر پن، یا انہیں کوں پاݨی ملدا نہیں، بس اے شودے ایویں وین۔ اے ہݨ میں اتھاں آیا کھڑاں جتھاں ساݙا ایکچوئل، میں او تہاکوں سکول ݙکھلایا ہا، اے او جا ہے جتھاں اساں اپݨا بچپن گزاریا۔ اے پچھوں ہی جا تے جیڑھی وستی ہوندی ہئی ساݙی اپݨی، تے اتھاں اساں کھیݙدے ہاسے، سائیکلیں دے ٹائر بݨیندے ہاسے، اتھاں ٻہوں کجھ کریندے ہاسے۔ بچپن یعنی کہ ایویں سمجھو اے او جا ہے جتھاں اساں اپݨا بچپن گزاریا۔ اے او سچے مائنر، ہݨ اے پکی تھی ڳئی ہے، پہلے اے کچی ہوندی ہئی۔ اے تساں ݙیہدے پیو پختہ تھی ڳئی ہے۔ ایندے اتے بڑے بڑے درخت ہوندے ہن، درخت ہݨ ہی کھڑن تھئے، ݙیکھ سڳدو تنے کتنا موٹے ہن، اتے ہے کشکانا ماشاءاللہ۔ تے اے جیویں سڑک تہاکوں ݙسدی پئی ہے تلے، ایہا سڑک ہوندی ہئی تلے۔ اتھوں ہک جی ٹی ایس دی بس ہی میکوں یاد ہے گزردی ہئی۔ جیڑھے ویلے بس آوݨی ہووے ہا، اساں ٻہوں پہلے اتھاں ٻہندے ہاسے، اونکوں ویندا ہویا ݙیکھوں ہا۔ اے جیڑھا اے درخت ݙیہدے پیو ڈھٹھا پئے، تے او کھڑے تھیا ہیویں، مطلب ہیں سائیڈ دے اتے ساری اے درختیں دی ایویں قطار ہوندی ہئی، بڑی چھاؤں ہوندی ہئی، ماحول ہوندا ہا۔ ہݨ تاں ماشاءاللہ کوئی درخت ورخت کائنی رہ ڳیا۔ اتھاں میݙے کجھ رشتہ دار حالی تک ٻیٹھن، اکثر اساں اتھوں کنے شفٹ تھی ڳیوں۔ تے موسم بڑا پیارا بݨیا ودے، بادل شادل ودن تھئے۔ اے بادل ہن برسات آلے۔ میں آیا ہی اینجھی جاہ دے اتے کھڑاں جتھاں راہ رستے دی شدید مشکل ہے۔ ہݨ میں تہاکوں اے ݙکھلیندا پیاں، اے رستے کوں ݙیکھ گھنو۔ اے پاݨی بھریا کھڑے اتھاں۔ اے چھوٹا جیہاں رستہ ہے، اے اتھوں ٹپ سڳدو، اگر آ ڳئی نا بارش، پچھے آوݨ ونڄݨ مشکل ہے۔ تے اتھاں لوگ مزے چ نے، ݙیہدے پیو نہر دا پاݨی چلدا پئے، فری ہے۔ جیڑھے لوگ ڈیزل نال کھیتیاں پلیندن، انہیں واسطے اے لالاں ڈھہہ ونڄن، انہیں جاں ایں چیز کوں ݙیکھ تے۔ زیادہ تر اتھاں جیڑھی ہے تساں ݙیکھ سڳدو چاول دی کاشت ہے۔ اے رقبے لغاریاں صاحباں دے ہن۔ لیز دے اتے لوگ گھدی کھڑن، اپݨی ضروریات پوری کرݨ واسطے او ایہو کریندن۔ انہیں کوں مٹا ݙتا، طے وے سال اچ اتنی ݙیسو۔ چاولیں دی بڑی اچھی فیلڈ ہن، مطلب اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اے جوان ٻیٹھا ہا جیندی اے زمین جیڑھا رادھی پئے، اپݨی نی سی، ہے پرائی۔ اونکوں میں آکھیا، یار جیڑھے ویلے کھیت چا گھنے، ایں جاہ دے اتے تھوڑی جہی مٹی سٹ ݙے تاکہ لوکیں کوں آوݨ ونڄݨ اچ آسانی تھیوے۔ او آہدے، میں اپݨی زمین اچوں مٹی نمی ݙیندا، اپݨی نہ، ہے لیز دے اتے نمی ݙیندا۔ اے ٹریکٹر ٹرالی دے اتے اپݨی مل گھن تے چوا آون، ایکوں سٹواون تے پچھے آوݨ ونڄݨ جیڑھا ہے انہاں the easy تھیوے۔ مطلب میں آکھیا شاباش ہے تیݙی سوچ کوں یار، ہیندے واسطے ہݨ پاݨی مٹی مل گھنن، توں ݙے چا ݙو بلیڈ جیڑھے ویلے کھیت خالی تھیوے چا سٹ چا، لیکن سوچ اپݨی اپݨی ہے۔ ہݨ درخت ہن، انہیں کوں نمبر لڳے کھڑن، لیکن پتہ نہیں چوکھے نمبر لڳدے جتھاں تاں کیا تھیندے۔ موسم لڳدا ہے کہ وڳڑدا ویندے، اے ݙیہدے بادل کالے کالے، ایں سائیڈ دے اتے زیادہ خراب ہن بادل۔ آپیں اللہ کوں پارا تے راہ رستے جیویں تہاکوں ݙسیندا کھڑاں بالکل کائنی ہوندے، آوݨ ونڄݨ شدید مشکل ہوندے۔ جے آ ڳئی بارش تاں پچھے تماشا لڳسی۔ اے او رستہ ہے جیڑھے دے اتے اساں ویندے ہاسے اپݨے ہائی سکول دے وچ۔ اے اوں ویلے، ہݨ اے روڈ بݨ ڳئے، اوں ویلے اے صرف بند ہوندی ہئی۔ میں جیویں تہاکوں ݙسیے، فلڈڈ ایریا ہا، اتھاں فلڈ آندے ہن۔ اے جیڑھی جاہ تے اساں کھڑوں، اے گھٹ ہے، اینکوں بدراؤ آکھیا ویندے، پیدلی بدراؤ۔ مطلب اے نیچرلی جتھاں پاݨی the pressure بݨدا ہے نا بند دے اتے، اتھوں اے بند ترٹ ویندی ہئی۔ اوں بند دے ترٹݨ دے نال جتھوں جتھوں پاݨی دا دباؤ بݨدا، بند ترٹدی ہئی۔ ہوں جاہ دے اتے اتھاں بدلاؤ بݨا ݙتا ڳئے کہ آئندہ کوئی پاݨی شاݨی آوے، او اتھوں گزر ونڄے روڈ کنوں۔ باقی روڈ اچا ہے، تساں ݙیہدے پیو پچھوں۔ ایں جاہ دے اتے جھکا رکھیا ڳئے ڄاݨ ٻجھ کے کہ پاݨی کوں گزرݨ دا رستہ ݙتا ونڄے۔ ہݨ میں تہاکوں ݙکھالݨ اے چاہندا ہاں کہ اساں جیڑھے ویلے سکول اندے ہاسے، سائیکل دے اتے اندے ہاسے، اساکوں ہیڈ ماسٹر صاحب گھروں آن کڈھیندا ہا کہ سائیکل چھکو سکول ڄلوں۔ مطلب فلڈڈ ایریا، بند دے اتوں رستہ ہوندا ہے پیا، لیکن انہیں جاہیں دے اتے گٹ ہوندے ہن ٻہوں وݙے وݙے، جتھوں پاݨی وہندا ہی پیا ہوندا، تقریباً اتنی پاݨی، 3 فٹ، 2 فٹ پاݨی ہوندا ہے پیا۔ اساں سائیکل تے چڑھوں ہا ہیڈ ماسٹر صاحب دے نال، اتھاں آؤں ہا جیڑھے ویلے گٹ دے وچ، اتھاں پاݨی دے وچوں جھاڳݨا ہووے ہا، جتیاں لاہوں ہا چا، سائیکل مونڈھے دے اتے، اوکوں چا پرلے پاسوں گھن ونڄوں ہا، ولا پیر شیر دھو کریں جتیاں پا تے ولا روانے تھی پوں ہا۔ اے ہی بند دے اتے ترائے کٹ ہن جیڑھے ساکوں جھاڳݨے پوندے ہن، لیکن سکول ولا ہی مس کائنا ہاسے کریندے۔ ہیڈ ماسٹر صاحب وستی دے نال ہوندے ہن، ساݙے رشتہ دار ہی ہن، او پہنچ ویندے ہن، سارے چھوہریں کوں رلاویں ہا، بابا سکول ڄلݨے۔ اساں اتھوں سائیکلیں تے چڑھوں ہا، جتھاں سائیکل تے چڑھ سڳدے ہاسے، چڑھ سڳدے ہاسے، جلے نہ چڑھ سڳدے ہاسے، اتھوں جھاڳدے ہاسے، سائیکل مونڈھیاں دے اتے رکھدے ہاسے، اتھوں گھن کے ویندے ہاسے۔ ہݨ میݙا اے وزٹ تقریباً اتھاں جیڑھا ہے او کمپلیٹ تھیندا پئے۔ اے میݙا علاقہ ہا، جتھاں میں وݙا تھیا ہاں، جتھاں میں پڑھیا ہاں، جتھاں میں گزارے۔ تے ایں حوالے دے نال ایں علاقے دا محرومیاں، ایں علاقے دے مسائل، اتھوں دے لوگیں نال ملݨ، انہیں کوں ہائی لائٹ کرݨ میں اپݨا فرض سمجھیندا ہاں۔ ایں نظریے دے نال میں اڄ آیاں تساں کنے۔ تساں ویڈیو کوں ݙیکھ کے اینکوں لائک کیتے، اینکوں کمنٹ دے وچ اپݨی جیڑھی رائے دا اظہار کریسو کہ تہاکوں میݙا آبائی علاقہ کیویں لڳے۔ اے ڈیرہ غازی خان دا علاقہ ہے نا، اساں اتھوں بعد وچ شفٹ تھیوسے راجن پور وچ۔ اتھوں دیاں محرومیاں، اتھوں دے مسائل، سارا کجھ میں تہاکوں ݙکھالݨ اور ݙسݨ دی کوشش کیتی ہے۔ ارباب اختیار کوں آہدا ویساں کہ اگر کوئی میݙی ڳالھ کوں سݨے، ݙیکھے، تو پلیز ایندے اتے غور کرے۔ اتھوں دے لوگیں دے جیڑھے سلگدے ہوئے مسائل ہن، انہیں کوں حل کرݨ دی کوشش کرن۔ 2024 دے وچ جتھاں دنیا چندر دے اتے پہنچ چکی ہے، ٹیکنالوجی دا دور ہے، ترقی دا دور ہے، آن لائن سٹڈی دا دور ہے، اتھاں لوگیں کوں ٹیلی فون کرݨ دی سہولت کائنی، ٹاورز کائنی، سگنل کائنی، راہ رستے دی مشکلات تہاکوں آپ ݙکھلائن سے۔ پاݨی زیر زمین کوڑا ہے، اوندا کوئی ارینجمنٹ کائنی، کوئی ایہو کائنی۔ اے سارے مسائل ہن جیڑھے بنیادی مسائل جنہیں کوں آکھ سڳدوں، انہیں کوں حل کریسو۔ ویڈیو ݙیکھݨ دا شکریہ، تہاݙی ڈھیر ڈھیر مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ دعا ہے جو اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں کل ہک ٻی وکھری ڳالھ دے نال۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔